الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيعنا وسندنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا رحمة للعالمين. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اللہ تعالیٰ دی محبوب حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ عقیدت پیش کرن تو بعد دعا ہے اللہ خالق کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے. آج دے خطبہ جمعہ المبارک دا عنوان ہے کلمہ طیبہ کی برکات. اسلام دے پانچ رکن نے اور انہاں وچوں سب تو پہلا رکن کلمہ ہے. کلمہ نو کلمہ طیبہ بھی آکھیا جاتا ہے، کلمہ مبارکہ بھی آکھیا جاتا ہے، کلمہ توحید بھی آکھیا جاتا ہے، کلمہ ثابتہ بھی آکھیا جاتا ہے. جڑا کلمہ پڑھ کے انسان کفر اور شرک اور منافقت دے وچوں نکل کے اسلام دے وچ داخل ہو جاتا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایک کلمہ توحید ہے، کلمہ طیبہ ہے اور اسلام دے رکنہ دے وچوں سب تو پہلا رکن ہے. جب تک کوئی شخص یہ کلمہ نہیں پڑھتا تب تک وہ مسلمان نہیں ہو سکتا. جب تک وہ مسلمان نہیں ہوئے گا تب تک وہ اسلام دے کولو نفع حاصل نہیں کر سکتا. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ کلمہ طیبہ دے متعلق ارشاد فرمایا، فرمایا الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلہا. قرآن مجید فرقان حمید دے وچ خلق کائنات نے ارشاد فرمایا کلمہ طیبہ دی مثال اس طرح ہے جس طرح ایک پاکیزہ درخت ہوئے. کلمہ انج ہے جویں کوئی درخت ہوئے اور وہ درخت ایسا ہے اصلہا ثابت، اس دیا جڑا بڑیاں مضبوط نے، وفرعہا فی السماء اور اس دیا ٹہنیاں آسمان دے وچ پہنچیاں ہوئیاں نے.
اور اللہ تعالی دے حکم دے نال او ہمیشہ ہما وقت پھل دیندا ہے۔ دنیا دے جتنے بھی درخت نے انہاں دے موسم نے اور انہاں موسماں دے وچ او پھل دین گے، پھر او پھل دیون تو بعد پھر دوبارہ پھل دے تو موسم آوے گا پھر دوبارہ پھل دین گے۔ کلمہ طیبہ ایک ایسا درخت ہے جڑا اس کلمے نو پڑھدا ہے وہ جس موسم وچ پڑھے، جس عمر وچ پڑھے، جس جگہ تے پڑھے، پڑھے صدقے دل دے نال، اس وقت اس نو کلمہ طیبہ دا پھل مل جاندا ہے۔ اللہ تعالیٰ ان اسلام میں داخلہ عطا فرما دیندا ہے اور کفر و شرک تو اللہ اس نو بری فرما دیندا ہے۔ کلمہ طیبہ بہت زیادہ اس کی برکت ہے، بہت زیادہ اس کی فضیلت ہے، اور اسی اس نو پڑھ کے بھی اس دی فضیلت دے کولوں دور ہاں۔ تو کوشش کرنی ہے کہ اسی اس دی برکت اور اس دی فضیلت نو جانیے تاکہ اسی اس دے کولوں نفع حاصل کر سکیے۔ حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے دی شان ہے، افضل الذکر لا الہ الا اللہ وافضل الدعاء الحمد للہ، تمام ذکرہ دے نالوں سب تو فضیلت والا ذکر لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا ہے، اور تمام دعاواں دے وچوں سب تو فضیلت والی دعا الحمد للہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں کوئی شخص سچے دل دے نال کلمہ طیبہ پڑھتا ہے تو وہ جو کلمہ پڑھتا ہے وہ کلمہ آسمانہ نو چیردا آیا اللہ تعالیٰ دی بارگاہ وچ پہنچ جاتا ہے، اور اللہ تعالیٰ دے عرش تے پہنچ کے اللہ تعالیٰ دی بارگاہ وچ بہت جلدی کرتا ہے۔ خلق کائنات ارشاد فرماتا ہے اس کن اے کلمہ سکون کر، رک جا، ٹھہر جا۔ وہ کلمہ عرض کرتا ہے یا مولا جب تک وہ شخص جس نے مینوں پڑھیا ہے ان دی مغفرت نہیں ہوتی تب تک مینوں سکون نہیں آئے گا۔ تو اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے کہ اے میرے پاکیزہ کلمہ پر سکون ہو جا، جدوں اس بندے نے تینوں زبان دے وچ پڑھیا سی میں ادو ہی اندی مغفرت فرما دیتی ہے۔ ذرا قید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے دی شان ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو شخص صدقے دل دے نال، سچے دل دے نال لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھتا ہے اللہ تعالیٰ اس دے تمام گناہوں نو معاف فرما دیتا ہے، اور ایک ذرے دے برابر بھی اندے دے گناہ نہیں رہ جاتا۔ راکا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمہ طیبہ اتنے اجر والا، اتنے ثواب والا اور اتنی فضیلت والا ہے، اگر میزان دی ایک طرف لا الہ الا اللہ رکھ دیتا جاوے اور دوسرے پلڑے تے ساری کائنات رکھ دیتی جاوے کلمہ طیبہ دا وزن پھر بھی زیادہ ہوئے گا۔ تو اتنی فضیلت والا ایک کلمہ طیبہ ہے۔ حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ ست آسمان اور ست زمین اور جو کچھ انہاں دے درمیان ہے وہ سارا دا سارا اگر ایک سائڈ تے ہوئے اور ایک سائڈ تے اکیلا کلمہ طیبہ ہوئے تو کلمہ طیبہ والا جو پلڑا ہے وہ پھر بھی بھاری ہوئے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، صحابہ کرام علیہ رضوان موجود نے، آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے صحابہ کرام اپنے ایمان نو تازہ کرو، ایمان نو تازگی دیو۔ صحابہ کرام علیہ رضوان عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسا اپنا ایمان کس طرح تازہ کریے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ کثرت دے نال پڑھیا کرو۔ جدوں تسی کلمہ طیبہ پڑھو گے
اللہ تعالیٰ تواڈے ایمان نوں تازگی عطا فرماوے گا جیویں جیویں کلمہ طیبہ پڑھتے جاؤ گے اوویں اوویں تواڈا ایمان تازہ ہوندا جائے گا اور تانوں اللہ تعالیٰ دا قرب حاصل ہوندا جائے گا آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے شان ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جو شخص ہر نماز تو بعد دس مرتبہ کلمہ طیبہ پڑھتا ہے اللہ تعالیٰ اس نو 20,000 نیکیاں عطا فرماتا ہے اور جو شخص ہر نماز تو بعد 100 مرتبہ کلمہ طیبہ نو پڑھتا رہے اس انسان اور جنت دے درمیان سوائے موت تو اور کوئی فاصلہ نہیں رہ جاتا اللہ تعالیٰ کلمہ طیبہ دی برکت دے نال اللہ تعالیٰ جنت دا مالک بنا دیتا ہے اور جہنم تو آزادی عطا فرما دیتا ہے آقا علیہ السلام دا فرمانے ذیشان ہے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جدو کوئی بندہ کلمہ طیبہ پڑھتا ہے اس کلمہ طیبہ دے پڑھن دے نال اللہ تعالیٰ دا عرش حرکت کرن لگ پیندا ہے اللہ تعالیٰ رفو حکم ہوتا ہے اے عرش ساکن ہو جا رک جا اور عرش عرض کرتا ہے اے اللہ اس بندے نو بخش دے جن نے تیرا نام لیا ہے تاکہ میں نے بھی سکون حاصل ہو جائے تو خلق کائنات ارشاد فرماتا ہے کہ اے عرش تو پر سکون ہو جا جس نے کلمہ طیبہ پڑھیا ہے میں اس کی بخشش فرما دیتی ہے حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے دشان ہے آقا علیہ السلام نے فرمایا جو شخص فجر دی نماز تو بعد طلوع آفتاب تک کلمہ طیبہ پڑھتا رہے اور درمیان دے وچ کوئی دنیا دی گفتگو نہ کرے تو اللہ تعالیٰ اس نو ضرور جنت عطا فرمائے گا اور فرمایا کہ جو کوئی وضو کردیا آیا کلمہ طیبہ نو پڑھے اللہ تعالیٰ اس دے وضو دے پانی دے ہر ہر قطرے دے بدلے ایک فرشتہ پیدا فرمائے گا جو قیامت تک کلمہ طیبہ پڑھتا رہے گا اور انہاں تمام کلمات ثواب اللہ تعالیٰ وہ کلمہ پڑھن والے نو عطا فرمائے گا حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے دی شان ہے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے لوگو میں تانوں ایسی خبر نہ دیواں کہ تسی خوش ہو جاؤ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ کیا ایسی بات ہے کہ جس دے نال اسی خوش ہو جائیے آقا علیہ السلام نے فرمایا کہ ضروری ہے کہ تسا اندے تے اکتفا نہیں کر لینا کہ اس نو کافی نہیں سمجھ لینا اور پھر مزید اعمال دے وچ سستی نہیں کرنی کلمہ طیبہ دی فضیلت جان کے جس نے کلمہ طیبہ پڑھ لیا اللہ تعالیٰ اندے گناہوں نو معاف کر دیندا ہے اندی قابل مغفرت ہو جاتی ہے اللہ تعالیٰ اس نو جنت عطا فرما دیندا ہے جہنم تو اللہ تعالیٰ اس نو رہائی عطا فرما دیندا ہے فرمایا اس نو جان کے پھر تسا سست نہیں ہو جانا اور اس نو کافی نہیں سمجھنا لیکن فرمایا کہ جو شخص بھی اس گل دی گواہی دے وے صدقے دل دے نال پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ تو اللہ تعالیٰ اس شخص تے دوزخ دی آگ نو حرام فرما دیتا ہے اور حدیث پاک بخاری شریف دی ہے حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ قیامت دن ایک شخص جڑا ہے وہ میزان دے پاس کھڑا کیتا جائے گا نامہ اعمال اس دے تولے جان کے اور اس نو کھڑا کر کے اس دے اعمال تولے جان گے اور ایک پلڑے دے وچ اندیاں برائیاں دے گناہاں دے خطاواں دے 99 دفتر رکھے جان گے کتاباں جڑیاں اس دے بد اعمالیاں دیاں رکھیاں جان گیاں اور
ہر ایک دفتر حد نگاہ تک وسیع ہوئے گا کہ او جڑی کتاب ہے جڑی نامہ اعمال دی نڈین میں رکھنی ہے وہ کوئی چھوٹی جی نہیں ہونی فرمایا کہ وہ حد نگاہ تک کہ جتنی نظر بندے دی جاندی ہے اتنی بڑی ایک کتاب ہوئے گی اور وہ ساریاں ایک طرف رکھ دیا جان گیا اور دوسرے پلڑے دے وچ ایک چھوٹا جا کاغذ رکھیا جائے گا جن دے اتے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا آئے گا جدو او کاغذ رکھیا جائے گا تو وہ سارے دفتر ختم ہو جانگے اور کلمہ طیبہ انہ سب کو بھاری ہو جائے گا اور اس شخص دی اللہ تعالی نجات دا سامان پیدا فرما دے گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ جو شخص سبحان اللہ پڑھے اللہ تعالیٰ اس نے تمام مخلوق دی عبادت اور جڑا بندہ الحمدللہ یعنی کلمہ شکر پڑھے اور لا الہ الا اللہ کلمہ اخلاص پڑھے اور اللہ اکبر اللہ تعالیٰ دی کبریائی بیان کرے اللہ تعالیٰ ان کلمات دی برکت دے نال آسمان اور زمین دے درمیان دے خلا نو بھر دیندا ہے اور جب بندہ لا حول ولا قوت الا باللہ یہ پڑھتا ہے تو اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے کہ بندہ اسلام لایا اور خود نو میرے اس نے سپرد کر دیتا ایک کلمات انہاں دی اتنی بڑی فضیلت ہے اور انہاں تمام کلمات نو اگر ملایا جائے تو تیسرا کلمہ بنتا ہے کلمہ تمجید سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اے تیسرا کلمہ پڑھنا اس دی بھی بہت زیادہ فضیلت ہے اس کو یاد بھی کرنا چاہیے اور اس کو پڑھنا بھی چاہیے حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان ارشاد ہے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فرمایا الحمدللہ اور لا الہ الا اللہ اور اللہ اکبر اے پڑھنا سبحان اللہ پڑھنا الحمدللہ پڑھنا اور لا الہ الا اللہ پڑھنا فرمایا کہ خطہ ہے زمین دی اس زمین جتنی زمین ہے پوری روئے زمین تے جتنیاں چیزاں نے ہر چیز نالو میں زیادہ محبوب ہے کہ جس چیز تے سورج طلوع ہوندا ہے جس جگہ تے سورج دی روشنی جاتی ہے انہاں تمام چیزاں دے وچوں سب تو زیادہ محبوب سبحان اللہ پڑھنا الحمدللہ پڑھنا اور لا الہ الا اللہ پڑھنا محبوب ہے تو ایک کلمات ایسے نے جڑے سانو سب نو آندے نے ساڈے سب دی زباناں دے اے چھڑے ہوئے نے اور سانو یاد بھی نے لیکن اسی انہاں نو پڑھدے نہیں حالانکہ انہاں نو پڑھن دی بہت زیادہ فضیلت ہے بہت زیادہ انہاں دی برکت ہے اور اللہ تعالیٰ نے انہاں دے وچ بہت زیادہ اپنی رحمتاں اور اپنی برکتاں رکھی آئیاں نے حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کا فرمان ذیشان ہے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے حدیث قدسی ہے خلق کائنات نے ارشاد فرمایا کہ بے شک میں اللہ ہاں اور میرے علاوہ کوئی معبود نہیں لہذا تساں میری ہی عبادت کرو اور فرمایا جو شخص سچے دل دے نال کلمہ طیبہ پڑھتا ہے وہ شخص اللہ تعالیٰ دی پناہ وچ آ گیا اور خالق کائنات نے فرمایا وہ میری پناہ وچ آ گیا اور میرے عذاب تو بچ گیا کلمہ طیبہ پڑھن دے نال اللہ تعالیٰ دی پناہ حاصل ہو جاتی ہے
اور اللہ تعالی عذاب دے کولوں نجات عطا فرما دیندا ہے. حضور آقا دو عالم صلی اللہ علیہ والہ وسلم اساں جڑا کلمہ طیبہ پڑھنے ہاں نماز تو بعد ذکر کرنے ہاں یا سے دیگر مقامات تے کلمہ طیبہ پڑھنے ہاں اس کلمے دے پڑھن دی بہت زیادہ فضیلت ہے اور اس میں پڑھنا چاہیے اور بلند آواز نال پڑھن دی بھی بہت زیادہ فضیلت ہے. آقا علیہ السلام تشریف فرما نے آپ علیہ السلام نے ارشاد فرمایا حل فیکم غریبن کیا تواڈے وچ کوئی اجنبی ہے کیا کوئی غیر مسلم کو کافر کوئی اجنبی بیٹھا ہے. عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے نہیں سارے دے سارے مسلمان ہی موجود ہیں. آقا علیہ السلام نے ارشاد فرمایا پھر دروازہ بند کر دیو دروازہ بند کروا دیتا اور آقا علیہ السلام نے فرمایا ارفعوا ایدیکم وقولوا لا الہ الا اللہ فرمایا کہ اپنے ہاتھ بلند کر کے لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھو. صحابہ کرام علیہم رضوان فرما دینے کہ اسے کچھ دیر پڑھتے رہے پھر آقا علیہ السلام نے ارشاد فرمایا ابشروا فان اللہ قد غفر لکم خوش ہو جاؤ تہن مبارک ہوئے اللہ تعالیٰ نے تہاڈی مغفرت فرما دیتی ہے. تو کلمہ طیبہ اس کی پڑھن دی برکت نال اللہ تعالیٰ گناہوں نو معاف فرما دیتا ہے اور اس نو جویں جس طرح جتنا زیادہ پڑھیا جاوے اتنی ہی زیادہ اس کی برکات حاصل ہوتی ہیں. حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ وچ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گزارش ہے اگر مہربانی فرما دیو. فرمایا کہ پوچھو. عرض کرتے ہیں حضور قیامت دے دن دعاڈی شفاعت پاون والا سب تو زیادہ شفاعت پاون والا کون ہوئے گا. آقا علیہ السلام نے فرمایا کہ میں نے پتا سی اے سوال میرے کو تو ہی کرنا ہے اور اس کا جواب بھی میں تینو عطا کرا. فرمایا جو شخص جن سچے دل نال لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے گا اتنا ہی قیامت دن کو میری شفاعت کا زیادہ مستحق ہوئے گا. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا لا یملکون الشفاعۃ الا من اتخذ عند الرحمن عہدا. خلق کائنات نے فرمایا قیامت دن کسے نو شفاعت کرن دی اجازت نہیں ملے گی کوئی کسے دی سفارش نہیں کرے گا نہ کر سکے گا نہ اپنی کر سکے گا نہ کسے دی کر سکے گا الا من اتخذ عند الرحمن عہدا سوائے اس بندے تو جن نے رحمان دے نال عہد کیتا ہوئے گا. عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کون ہے جن اللہ دے نال عہد کیتا ہے اور وہ عہد کی ہے کہ جیڑا بندہ وہ عہد کر لوے گا اللہ تعالیٰ قیامت والے دن انہوں دوسرے دی سفارش کرن دی اجازت عطا فرما دے گا. فرمایا گیا وہ عہد لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے کہ جو شخص کلمہ طیبہ پڑھتا ہے مسلمان ہے کامل ایمان والا ہے اور اس نے اللہ اور اس رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نو راضی کر لیا ہے تو قیامت والے دن وہ خود بھی نجات پائے گا اور ساتھ دوسرے دے واسطے اللہ تعالیٰ دی بارگاہ میں سفارش بھی کرے گا اور اللہ تعالیٰ اس نو سفارش کرن دی اجازت عطا فرمائے گا. حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے دی شان ہے. آقا علیہ السلام نے فرمایا من مات وہو یعلم انہ لا الہ الا اللہ دخل الجنہ. جو شخص اس حالت وچ فوت ہویا انہوں پتا سی اللہ تعالیٰ تو علاوہ کوئی معبود نہیں
فقط اللہ تعالی وحدہ لا شریک ہے اور وہی عبادت دے لائق ہے. اللہ تعالی اس نو جنت وچ داخل فرما دے گا کہ جس دا ایمان ہے جس نے کلمہ طیبہ پڑھیا ہے. اور ایک اور فرمان آقا علیہ الصلوۃ والسلام دا, آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس شخص دا آخری کلام لا الہ الا اللہ ہوئے گا وہ جنت میں داخل ہوئے گا. تو اگر اسائے چاہنے آن کہ ساڑھی زبان دے جدو کہ ساڑھے موت دا وقت آوے یا ساڑھے دے کوئی غم آوے ساڑھے دے کوئی پریشانی آوے تو پھر ساڑھی زبان دے کلمہ طیبہ جاری ہوئے تو پھر سانو اس دنیا وچ رہ کے ایک کلمہ پڑھنا پائے گا. ہمیشہ زبان تے اوہی چیز آ دی ہے جیڑی زبان تے اگے پکی ہوئے. اور خاص کر کے جدو بندہ پریشان ہوئے کوئی اچانک غم آئے پریشانی آوے تکلیف آوے تو پھر انسان دی زبان دے وچوں کی نکلتا ہے وہ کلمہ بڑی اہمیت رکھتا ہے. جدو اچانک کی پریشانی آوے تکلیف آوے چوٹ لگے زخم ہوئے یا کچھ بھی ہوئے تو زبان دے وچ اچانک بلا سوچے سمجھے جو کلمہ نکلتا ہے وہ انسان سب تو زیادہ یاد ہوتا ہے. کوئی اچانک کہتا ہے اما, کوئی ابا, کوئی اللہ, کوئی بسم اللہ, کوئی لا الہ الا اللہ, کوئی کسی اور نو منتا ہے دوست کا نام لوے گا. تو یہ اچانک جڑے ساری زبان تو لفظ نکلتے ہیں وہ ایسے لفظ نے کہ جڑے سانو یاد ہوتے ہیں اور سب تو زیادہ سارے ذہن وچ رہندے نے اور سب تو زیادہ اس دنیا وچ جو سب تو بڑی مصیبت اور پریشانی ہے وہ موت کا وقت ہے. تو جدو موت کا وقت آنا ہے اور سب کچھ انسان کے سامنے آنا ہے تو پھر اچانک زبان دے وچ اگر نکلیا لا الہ الا اللہ محمد رسول اللہ تو فرمایا وہ شخص جنت میں داخل ہوئے گا. اور اے سانو زبان تے جاری کرن دے واسطے ہون اس دنیا تے رہ کے آسانی دی صورت وچ سانو اے کلمہ پڑھنا پئے گا تاکہ جدوں ساڈے تے کوئی غم آوے تو پھر ساڈی زبان دے وچوں اے ہی کلمہ نکلے جس نے سانو دنیا وچ وی کامیاب کرنا ہے اور سانو آخرت وچ وی کامیاب کرنا ہے. حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان دی شان ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ثمن الجنت لا الہ الا اللہ, جنت دی قیمت لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے ایک اور فرمانے دی شان فرمایا مفاتیح الجنت شہادت لا الہ الا اللہ محمد رسول اللہ, جنت دیاں جڑیاں چابیاں نے وہ کلمہ طیبہ دی گواہی دینا ہے. یعنی اس بات دی گواہی دینا اللہ کے علاوہ کوئی معبود نہیں اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دے آخری رسول نے. فرمایا اے جنت دیاں چابیاں نے. اور اس زمن وچ اساں حدیث پاک پڑھی ہے الصلاۃ مفتاح الجنہ, نماز جنت کی کنجی ہے. اور عموماً اسی پڑھتے سنتے بھی رہنے ہیں بیان بھی کرتے رہنے ہیں. تو اب یہ حدیث پاک آ گئی, شاید سے پہلے سنی ہوئے کہ کلمہ طیبہ جنت دی کنجی ہے. تو نماز بھی جنت دی کنجی ہے لیکن نماز تو بھی زیادہ ضروری اور قیمتی وہ کلمہ طیبہ ہے. کیونکہ نماز نماز بڑھنی ہو تو کلمہ طیبہ پڑھا گے. اور پھر جو اسلام دے ارکان نے انہاں وچوں سب تو پہلا رکن کلمہ طیبہ ہے. تو کلمہ طیبہ تے ایمان ہوئے گا, کلمہ طیبہ پڑھا گے, سچے دل نال مسلمان ہوا گے, پھر نماز بھی قبول ہے, پھر روزہ بھی قبول ہے, پھر حج بھی قبول ہے, پھر زکوٰۃ بھی قبول ہے, پھر جہاد بھی قبول ہے, صدقہ و خیرات بھی قبول ہے. اور اگر کلمہ طیبہ نہیں پڑھیا جو مرضی کر لوے اسلام کو نفع حاصل نہیں ہوئے گا. تو جو جنت دی قیمت اور جنت دی چابی ہے وہ نماز بھی ہے لیکن اوندے تو زیادہ قیمتی کلمہ طیبہ ہے. اور اسی بات دی مزید جو ہے تشریح دے واسطے فرمایا گیا کنجی جو ہندی ہے, اصل سارے کنجیاں چابیاں ویکھیاں آئیاں نے, کنجی بالکل صاف نہیں ہوندی.
اور دنیا دے وچ کئی کنجیاں موجود نے ہر جنے اس بیٹھے ہیں ساڈے سب دے جیب وچ کوئی نہ کوئی چابی موجود ہے ایک دو تین اور اساں اپنی چابی دے نال اپنے گھر دا دروازہ جا کے کھولنا ہے اور اگر کوئی اپنی چابی لے جا کے کسے دے گھر تالے لاوے گا تے وہ نہیں کھلے گا تو پھر ہیں تو ساری ہی کنجیاں تو پھر کنجی دے نال کنجی دا کام ہے تالا کھولنا تو پھر کیوں نہیں کھول رہی پھر اس دی وضاحت آئے گی کہ کنجی کلی نہیں ہوندی کنجی دے دندے ہوندے نے اور جڑے دندے نے وہ تالے دے دندیاں دے نال ملدے نے جدو اس دے نال وہ ملدے نے تو پھر وہ تالا کھلدا ہے اگر میچ نہ ہو تو پھر تالا نہیں کھلدا فرمایا گیا جو کلمہ طیبہ ہے وہ چابی ہے کنجی ہے اور اس دے جڑے دندے نے وہ نماز ہے وہ روزہ ہے وہ حج ہے وہ زکات ہے وہ صدقہ و خیرات ہے اور دیگر اسلامی ارکان نے اگر اسی ایک کلمہ طیبہ والی کنجی لے کے حاصل کر لے اور اندے اتے دندے اسلامی احکامات والے بنوائے تو پھر جا کے اگر اسی یہ چابی جنت دے دروازے دے لاواں گے تو کھل جائے گا اور اگر ایویں نہ کیتا تو پھر دروازہ نہیں کھلنا تو جو کلمہ طیبہ ہے اے پڑھن دے نال گل نہیں مکدی کلمہ طیبہ پڑھیاں گل شروع ہوندی ہے پھر اسلام دے وچ بندہ داخل ہوندا ہے اور پھر اس نو اسلامی احکامات دے مطابق چلنا پیندا ہے جدو انسان چلتا ہے تو پھر وہ کامیاب ہوتا ہے اور پھر جو کلمہ طیبہ ہے اس دے تقاضے بھی نے کلمہ طیبہ دے تقاضے نے وہ تقاضے کیا نے وہ تمام اسلامی ارکان نے وہ تمام اسلامی احکامات نے اور اگر اسی انہاں تے عمل کر لیا تو پھر اسی کامیاب ہو جاواں گے حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ عرض کیتی گئی آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جس شخص نے اخلاص دے نال لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا وہ جنت میں داخل ہو جائے گا عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاص کیا ہے اخلاص نال پڑھا گے تو جنت داخل ہوا گے عرض کیتی گئی حضور اخلاص کی ہے آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالی دیا حرام کردہ چیزہ دے کولوں بندہ بچتا رہے اخلاص ہے تو کلمہ طیبہ اخلاص نال پڑھا گے تو پھر جنت جاواں گے اور وہ اخلاص کیا ہے اللہ تعالیٰ دی تمام حدود نو جاننا اور انہاں دے مطابق چلنا اور ویسے زندگی بسر کرنا اور اگر ایسے زندگی بسر کر لئی تو یقیناً ایک کلمہ طیبہ جنت وچ لے کے جاوے گا حضرت نوح علیہ السلام آپ کا جس وقت وصال دا وقت قریب آیا اپنے بیٹیاں نو بلایا اور انہاں نو ارشاد فرمایا اے میرے بچوں میں تھانوں چار گلاں دسنیاں نے فرمایا دو کام تساں کرنے نے اور دو کماں کول تساں بچنا ہے عرض کیتی گئی کہ یہ جو فرمان ہے حضرت نوح علیہ السلام دا آخری اے آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا حدیث پاک ہے حضرت نوح علیہ السلام نے فرمایا پہلا جڑا کام تساں کرنا ہے وہ لا الہ الا اللہ دی کثرت ہے اس نو کثرت دے نال پڑھنا ہے اور دوسرا جڑا کام کرنا ہے وہ سبحان اللہ و بحمدی ہی ایک کلمات پڑھنے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ اس دی بھی بہت زیادہ فضیلت ہے سبحان اللہ و بحمدی ہی سبحان اللہ العظیم اس دی بھی بہت زیادہ فضیلت ہے فرمایا اے کلمات سا کثرت دے نال پڑھنے نے اے دو کام کرنے نے اور جنہ دو تو بچنا ہے انہاں وچ ایک شرک ہے دوسرا تکبر ہے شرک نہیں کرنا تکبر نہیں کرنا عاجزی اور انکساری کرنی ہے
اور مخلص ہو جانا ہے، خالص ہو جانا ہے، اخلاص دے نال کلمہ طیبہ بھی پڑھنا ہے اور اللہ دی حمد ہی بیان کرنی ہے، فرمایا تسا کامیاب ہو جاؤ گے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرما دے نے، ہر دن دے وچ ہر گھنٹے دا انسان نو شکر ادا کرنا چاہیے۔ تو عرض کیتی کہ اسی کس طرح ادا کران گے، فرمایا ایک دن دے وچ 24 گھنٹے نے، دن اور رات ملائیے تو ایک دن بنتا ہے، اور ایک دن وچ 24 گھنٹے نے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اندے حرف گنو گے تو اندے حرف بھی 24 نے۔ تو جو شخص ایک مرتبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے گا، اس نے پورے دن دا اللہ تعالیٰ دی بارگاہ میں دن عطا فرمان دا شکر ادا کر لیا۔ ایک واری کلمہ پڑھاں گے تو اسی پورے دن دا اللہ تعالیٰ دے ایک گھنٹے دے بدلے ایک ایک حرف پڑھا جائے گا اور اس دا شکرانہ ادا ہو جائے گا، اور جویں جویں اسی اس نو بڑھا دے جاواں گے ویسے ویسے ہی اللہ تعالیٰ اپنے انعامات اور اپنی رحمتاں اور برکتاں نو زیادہ فرماتا جائے گا۔ حضور آقا عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ لوگ جڑے کثرت دے نال کلمہ طیبہ پڑھتے ہیں، کثرت دے نال زیادہ کلمہ طیبہ پڑھتے ہیں، فرمایا جدو قبر میں جاؤ گے انہوں نے کوئی وحشت نہیں ہوئے گی۔ قبر دی وحشت بہت زیادہ ہے، قبر دا ڈر بہت زیادہ ہے۔ اگر تسا اندازہ لگاؤ قبرستان جا کے اور ایک قبرستان میں کسی نو دفن ہوندا ویکھو اور پھر اتنے اپنے آپ نو رکھو، تو پھر انسان دا ایک دفعہ تو جڑا ذہن ہے، دل ہے، روح ہے، وہ کانپ جاندی ہے، رونگٹے کھڑے ہو جاندے نے۔ اس نو کہندے نے وحشت، قبر دی وحشت۔ تو قبر دے اوپر کھڑیا ہویا اگر اتنی وحشت آ رہی ہوتی ہے، قبر دے وچ گیاں کتنی وحشت آ رہی ہوئے گی۔ تو اے جڑی قبر دی وحشت ہے اے دور کرنی ہے کلمہ طیبہ نے۔ آقا علیہ السلام نے فرمایا جو شخص کثرت دے نال لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے گا، او قبر وچ ڈرے گا نہیں، قبر دی وحشت نہیں ہوئے گی، اور فرمایا جدو قبر وچ اٹھے گا ادو بھی بے خوف اٹھے گا، ان حشر دے میدان دا بھی کوئی ڈر نہیں ہوئے گا، اور وہ اپنی قبر وچ نکلے گا۔ آقا علیہ السلام نے فرمایا میں ویکھ رہا ہوں، آقا علیہ السلام نے فرمایا میں ویکھ رہا ہوں اس بندے نو جن نے دنیا تے کثرت دے نال کلمہ طیبہ پڑھیا، قبر وچ بے خوف رہے گا اور قبر وچ بے خوف اٹھے گا، حشر دے میدان دا خوف نہیں ہوئے گا۔ جدو قبر وچ نکلے گا، مٹی وچ نکلنا ہے، فرمایا میں ویکھ رہا اپنے سر تو مٹی جھاڑدا جا رہا ہے اور لا الہ الا اللہ پڑھتا جا رہا ہے، جنت میں داخل ہو گیا ہے۔ اتنی برکت اور اتنی فضیلت ہے کلمہ طیبہ پڑھن دی۔ حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو قیامت قائم ہوئے گی تو اللہ تعالیٰ فرشتیاں نو ارشاد فرمائے گا، اے فرشتو وہ لوگ جڑے دنیا تے رہ کے کثرت دے نال کلمہ طیبہ پڑھ دے رہے، انہاں نو میرے قریب کر دیو، انہاں نو میرے قریب کر دیو اور انہاں نو میرے عرش دے سائے دے نیچے جگہ عطا فرماؤ۔ اور اے بھی بات یاد رکھو، قیامت والے دن اللہ دے عرش دے سائے تو علاوہ اور کوئی سایہ نہیں ہونا، اور اللہ تعالیٰ کلمہ طیبہ پڑھن والے واسطے خصوصی ہدایت دے گا، انہاں میرے قریب بھی کرو، انہاں میرے عرش دے سائے دے نیچے جگہ بھی دیو، کیونکہ اے ایسے لوگ نے جڑے میرے محبوب نے۔ کلمہ طیبہ پڑھن دے نال اللہ تعالیٰ انسان نو اپنا محبوب بنا لیتا ہے اور اپنا خصوصی قرب عطا فرماتا ہے۔ حضور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کا فرمانے دی شان ہے، آقا علیہ السلام نے فرمایا جس شخص نو کوئی غم آوے، کوئی پریشانی آوے،
یا بغیر کسی غم اور کسی پریشانی تو لا الہ الا اللہ قبل کل شیء لا الہ الا اللہ یبکی وَيَفْنَا كُلُّ شَيْءٍ اے پڑھتا ہے اللہ تعالیٰ اسنو کسے غام میں مبتلا نہیں ہون دیندا اگر کسے غام میں مبتلا ہوئے گا اللہ تعالیٰ اسنو نجات عطا فرما دے گا اور اگر کوئی اس طرح پڑھتا رہے گا تو اللہ تعالیٰ اسنو کبھی غام میں مبتلا نہیں ہون دے گا اور کلمہ طیبہ ایسا کمال رکھتا ہے اگر اسنو پڑھ کے کسے فوت شدہ نو بخش دیتا جاوے تو اللہ تعالیٰ اس دی مغفرت فرما دیندا ہے حضور آقائے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک حدیث مبارکہ ہے آپ علیہ السلام نے فرمایا جس شخص نے 70,000 مرتبہ کلمہ طیبہ پڑھیا اور پڑھ کے کسے فوت شدہ نو جڑا کہ فوت ہو گیا ہے اس دی روح نو بخش دیتا اللہ تعالیٰ ان دی مغفرت فرما دیندا ہے شیخ ابن عربی محی الدین ابن شیخ اکبر محی الدین ابن عربی رحمت اللہ علیہ بہت بڑے اللہ تعالیٰ دے ولی ہوئے نے اور ہر کوئی انہوں نے جاندا ہے آپ ایک جگہ دے موجود نے اور ایک بچہ آپ دے سامنے بیٹھا ہے کسی نے آپ نے دعوت کی تھی اور آپ دعوت دے تشریف لے گئے اور ایک بچہ آپ دے سامنے بیٹھا اور اچانک زور زور دے نال رون لگ پیا آپ نے پوچھا کہ اس بچے نو کی ہویا ہے اس نے کچھ پوچھا کہ تینو کی ہویا ہے عرض کی تھی میری ماں فوت ہو گئی ہے اور وہ گناہگار سی میں ویکھ رہا ہاں کہ فرشتے انہوں جہنم دی طرف لے کے جا رہے ہیں لوگاں کو پوچھا اس بچے دے بارے لوگاں نے دسیا کہ اللہ تعالیٰ نے اس نو کشف عطا فرمایا ہے علم کشف اولیاء کرام دا خاصہ ہے اور علم غیب دا حصہ ہے جس دے نال اللہ تعالیٰ باطنی چیزاں انسان دے سامنے آیا کر دیندا ہے کشف علم غیب دا حصہ ہے لوگاں نے دسیا کہ حضور اس دا کشف بڑا مشہور ہے ایسیا کئی گلاں نے جڑیاں کرتا ہے اور ان گلاں سچیاں ہوندیاں نے آپ دل وچ ارادہ فرمایا آپ دے کول 70,000 کلمہ طیبہ پڑھیا آیا موجود سی اور آپ نے اس دا ثواب کسی نو نہیں بخشیا سی آپ نے اتھے ہی بیٹھیا ارادہ فرمایا اے 70,000 جو کلمہ میرے پاس موجود ہے اے میں اس بچے دی ماں دی روح نو بخشنا وا جدو آپ نے بخش دیتا اسی ہی وقت وہ بچہ مسکران لگ پیا آپ نے فرمایا کہ ہن کی ہویا ہے عرض کی تھی کہ حضور میں ویکھ رہا ہن میری ماں نو فرشتے دوزخ دے دروازے ہٹا کے جنت دی طرف لے کے جا رہے ہیں تو شیخ اکبر محی الدین ابن عربی رحمت اللہ علیہ آپ نے فرمایا آقا علیہ السلام دے اس فرمان دی تصدیق میں اس بچے کولو کیتی ہے اور اس بچے دے کشف دی تصدیق آقا علیہ السلام دی حدیث تو کیتی ہے کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی سچ ہے اور اے جڑا بچہ گل کر رہا ہے وہ بھی سچ ہے تو ثابت ہو گیا کہ کلمہ طیبہ اتنی فضیلت رکھتا ہے اتنا مقام رکھتا ہے اتنی برکات رکھتا ہے کہ اگر کسی گناہگار نو بھی بشرطے کہ ہوئے مسلمان اور اسلام لے کے گیا ہوئے کتنا ہی گناہگار کیوں نہ ہوئے اگر اس دی روح نو پڑھ کے بخش دیتا جاوے تو اللہ تعالیٰ اپنی رحمت دے نال اور اپنے فضل دے نال ان دی مغفرت فرما دیندا ہے حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ آپ ایک جگہ تے موجود نے اور آواز آئی کہ فلاں گاؤں دے وچ جڑا غیر مسلماں دا عبادت خانہ ہے اس دے وچ چلے جاؤ آپ نے سوچا کہ شاید کوئی شیطانی خیال ہے رات نوں سو گئے تو پھر یہی آواز آئی پھر سوچا کہ شاید میرا کوئی خیال ہے صبح پھر بشارت ہوئی دسیا گیا کہ تسا اتنے جاؤ اے تھانوں اللہ دی طرف حکم ہے اور تہاڈی اتنے ضرورت ہے آپ نے غیر مسلمہ والا لباس پہن لیا اپنی شکل و صورت جو ہے تبدیل فرمائی اور اتنے چلے گئے اس دن انہوں دا بہت بڑا اجتماع سی اور انہوں دا بہت بڑا جو اسلامی رہنما ہے وہ تشریف لایا سارے لوگ انہوں سننے واسطے بےتاب نے اور جس وقت وہ سٹیج تے آیا
اس دے جسم تے کپ کپی تاری ہو گئی، کانپنا شروع ہو گیا۔ لوگاں نے عرض کیتی کہ حضور گل کرو، دونوں سن آئے ہاں اور تساں بول نہیں رہے ہو۔ انہوں نے کہا کہ مجھے اس طرح لگتا ہے کہ آپ نے اس مجلس وچ ایک ایسا شخص ہے جو آخری نبی تے ایمان رکھتا ہے، جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والا ہے، محمدی ہے، اور اس نے کیا کہ میں تینوں تیرے اس نبی دے نام دا واسطہ دینا وا، کتھے بھی یہ کھڑا ہو جا۔ جب اس نے کیا تو آپ کھڑے ہو گئے، فرمایا کہ ہاں میں مسلمان ہاں۔ اس نے کیا کہ میں تیرے کو کوئی سوال کرنے نے، مینوں انہوں دا جواب دے دے۔ آپ نے فرمایا کر سوال۔ 60 سوال اس نے کیتے اور 60 سوالاں دے صحیح آپ نے جوابات ارشاد فرمایا۔ جب اس دے سوال ختم ہو گئے تو آپ نے فرمایا کہ میرا ایک سوال ہے، اس کا جواب مجھے دے دیو۔ انہوں نے کیا کہ پوچھو۔ فرمایا میرا یہ سوال ہے، آسمان اور جنت دے دروازے دی چابی کیا ہے؟ تو اس راہب نے کیا کہ آسمان دے دروازے کھولن دی، جنت دے دروازے کھولن دی جو چابی ہے وہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے۔ جب اس نے دسیا تو اتنے لوگ سننے والے اور اسے مندن والے موجود نے، تو اللہ تعالیٰ نے حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ دی برکت دے نال او سارے مجمع نو اسلام دی دولت دے نال سرفراز فرما دیا۔ کلمہ طیبہ اتنی فضیلت رکھتا ہے، اتنا مقام رکھتا ہے، اتنی ایسی برکات نے، اور اسلام دے رکنا دے وچوں سب تو پہلا رکن ہے۔ سانو اس نو پڑھنا بھی چاہیے، اس نو صحیح بھی کرنا چاہیے، اور پھر اس دے مطابق زندگی بھی گزارنی چاہیے۔ اگر اسی اس گل تے غور کریے، ساڈے وچ بڑے دوست نے جنہاں دا کلمہ ہی صحیح نہیں، اور انتہائی افسوسناک ہے۔ ساڈا ایک کلمہ ہے طیبہ ہی صحیح نہیں، کوئی محمد رسول اللہ پڑھدا پیا ہے، کوئی محمد رسول اللہ پڑھدا پیا ہے، کوئی لا الہ الا اللہ پڑھدا پیا ہے۔ تو کم از کم ساڈا جو کلمہ ہے طیبہ ہے وہ پڑھن دے وچ بھی صحیح ہونا چاہیے، اور ساڈے ایمان دے وچ بھی صحیح ہونا چاہیے، تاکہ اسی پڑھیے تو سانو ظاہری فائدہ بھی ہوئے اور باطنی فائدہ بھی ہوئے۔ تو کلمہ طیبہ جڑا ہے، اس دے الفاظ، اس دا تلفظ، اس نو درست بھی کرنا چاہیے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اب چونکہ اذان تکبیر محمد دار آتا ہے، پھر اتوں آ کے اسی پریشان ہو جانے ہیں کہ در پڑھنا ہے کہ دور پڑھنا ہے۔ تو کلمہ پڑھا گے تو محمد دور پڑھا گے، اور رسول اللہ نہیں پڑھا گے، رسول اللہ پڑھا گے۔ اور جدو اذان پڑھا گے یا تکبیر پڑھا گے تو پھر محمد دار پڑھا گے۔ تو کلمہ طیبہ صحیح کرنا ضروری ہے، اور پھر اس کو پڑھنا ضروری ہے، اور پھر اس کے تقاضے پورے کرنا ضروری ہے، تاکہ اسی کامیاب ہو جائیے۔